جي منهنجو نالو هريش ڪمار آهي Pakistan Peoples Party minority wing district Jamshoro جو پريزيڊنٽ آهيان اڄ توهان مون کي هي وڏي امتحان ۾ وجهي ڇڏيو ته وڏيري صالح محمد برهماڻي جي زندگي تي ڪجهه ڳالهائجي اسين ڏڪاريل ڏيهه جا اڃايل ماڻهو ان باري ۾ ڪيئن ڳالهائي سگهنداسين جنهن جي شخصيت تي ڳالهائڻ لاء سمنڊ مان جيڪي نه لفظ چونڊڻا پوندا پر پنهنجي ان مطابق آئون وڏيري جي باري ۾ توهان کي ٻڌائيندس ڪافي ملاقاتون وڏيري سان رهيون عيد ۾ ميلي ۾ ملاکڙي ۾ هو سنڌ جي مختلف جيڪي وڏيرا آهن انهن کان هڪڙو ڪلاسيڪل وڏيرو سر شاهنواز جوڻيجي کان پوء منهنجي خيال ۾ ٻئي نمبر تي هوندو سائين وڏيرو سردار مرحوم صادق محمد برهماڻي صاحب هڪڙو ته لطيف جو پارکو هو هن جي هن سان هن سان هن جا مور ڳالهائيندا هئا هو مورن کي جڏهن ڌاڻا ڏيندو هو ته مور هن جا انتظار ڪندا هئا هن سان هن جا ڍور ڪچهريون ڪندا هئا ماڻهن ته پري جي ڳالهه هن ماڻهو ته هن جي اوطاق تان ڪڏهن واپسي خالي ويو ئي ڪونه سوالي اچي ۽ برهماڻي صاحب جي اوطاق تان خالي وڃي اهو ڏينهن اسان نه ڏٺو نه ٻڌو جو اسان جون ڪچهريون ٿينديون هيون وڏيرو جڏهن ويندا هئاسين ته چوندو هو بابا لطيف سرڪار جي بيت سان آدرڀاء ڪندو هو. واپسي وڃون پيا ته هو لطيف سرڪار جو بيت ڏئي اسان کي چوندو هو ويهي رهو. مون کي ياد آهي هڪڙو ڏينهن ويٺا هئاسين چيائين بابا آيا آهيو ته پوء سڀئي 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 سورن ۾ آهيون. وڏيرو جڏهن ڄامشوري اتحاد ۾ اسان سان گڏ شامل ٿيو ته هڪڙو دفعو ائين ڪچهري ٿي پئي وڏيري سان ته هن هن چيو ته آء ته سورن واري ڪريون سور پچار، ڪني ٿورا ڪني گهڻا، ناهي سورن ڌار، ڏنا جي ڏاتار، سي جهوليون پائي مون جهليا. سو هو معنيٰ هڪڙو پنهنجي سورن ماڻهن جي دردن کي سمجهندو هو ۽ قبول ڪيائين ۽ لطيف سرڪار جي هڻ ڀالا وڙ ڀاڪرين آڏي ڍالم ڍار تي نڪري هڪڙي ڀوتار جي سامهون اچي بيٺو. وڏيري جا نج 8000 وونٽن توهان ڏسو ته روڊ سڄو ٺهيل هئي، وڏيري جي اوطاق تائين چار ڪلوميٽر روڊ چاليهه سالن جي اقتدار ۾ رهڻ کان پوء به ڀوتار ان کي نه ڏئي سگهيو. وڏيري جو تعلق اڄ به پاڪستان پيپلز پارٽي حڪمران ڌر سان اڄ به برقرار رهيل هيس. اليڪشن ۾ ان کي سيٽ لاء اپلاء ڪيائين ڪونه ڏنوس پوء پنهنجو ڄامشورو اتحاد سان هو گڏ بيٺو. ۽ سٺي نموني هن ورڪ ڪئي تمام بهترين هن جي زندگي جي پهلو تي ڳالهائڻ لاء سڄا ڏينهن کٽي ويندا پر آخر ۾ اهو ئي چوندس ته بابا ڪي ڪي ماڻهو تاريخ ٿين ٿا هن گهايل ڌرتي جي سيني تي ڪا اهڙي گهري چيخ ٿين ٿا جا دنيا کي بدلائي ٿي جا ڌرتي کي جاڳائي ٿي.